السلام عليكم شباب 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 مرتاحين وجعلكم معنا مهفتك لا لا مهفتك هذا اللي يقول لك حافظ مفاهم هذا حافظ مفاهم مهفتك لا مهفتك هاي عند الموضوع لا لا مهفتك مع حلقة الجيم أورد ايوه صح انا خلص من لاكثين هنا شنو عندنا اليوم تمعين جيف كيلي الخايس هو ما يبينا يقدم اي ما يبي يقدم خله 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 على راحته خله تفضل لا انا ما ابي اقول كلمه اللي قاعد اقولها لا ورد بعد ترابل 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 مشكله ترابل مشكله ترابل ترابل ثلاثه والله انت الترابل والله العظيم يا ابو فهد يلا عندنا عتيبي ليش متبعين به المهم مساكم الله بالخير يا رجل يا هلا مرحبا طبعا هذا الفيديو فيديو استثنائي هي مو حلقه بودكاست ولا شيء لكن بما ان طلعت ترشيحات حدث The Game Awards والله ما اسالف المهم راح نشوف معاكم الترشيحات اللي طلعت حق كل فئه ونعطيكم راينا بالترشيحات وكل واحد فينا يتوقع منو ها بشكل سريع يعني ما راح ندش بتفاصيل اكثر حد شهر 12 ان شاء الله نبلش يلا وين سمعت سمعت طلع جواز مو الحين قلت لك هذا الحافظ مو فاهم هذا انت لا والله سووا الحين فكونا يا اخي سمعتك فهد شنو شو السالفه قلت سمعتك قلت سمعتك يلا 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 وعرب يلا يلا وعرب and the game award the game award and the game award goes to and the game award the game award goes to and the winner is the winner is the winner is شوف يعني هو ما صرح كذي قبل 10 years ago we began a journey together to celebrate video games as the biggest most powerful form of entertainment in the world and on Thursday December 12th right here at Peacock Theater in Los Angeles we will recognize the best and show you what's next with the 10th anniversary of the Game Awards hey everybody I'm Jeff Keighley welcome to the TGA Global Nomination Announcement Special Today, it is my distinct honor to reveal this year's nominees, recognizing talented game developers from studios big and small around the world. Okay. You can help select the winners by voting right now at thegameawards.com. All right, you've waited long enough, so let's do it. Here are the nominees for the Game Awards 2024. For best ongoing game, the nominees are Destiny 2. Diablo 4, Final Fantasy 14, Fortnite, and Helldivers 2. Your best performance nominees are Brianna White for Final Fantasy 7 Rebirth, Hannah Tell for Life is Strange Double Exposure, Umberly Gonzalez for Star Wars Outlaws, Luke Roberts, Silent Hill 2, and Alina Juergens, Senua Saga, Hellblade 2. For the best mobile game, the nominees are AFK Journey, Balatro, Pokemon Trading Card Game Pocket, Wuthering Waves, and Zenless Zone Zero. The nominees for Best Art Direction are Astrobot, Black Myth Wukong, Elden Ring Shadow of the Erdtree, Metaphor Re Fantasio, and Neva. For Best Score and Music, this year's nominees are Astrobot, Final Fantasy VII Rebirth, Metaphor Re Fantasio, Silent Hill 2, and Stellar Blade. In the category of Best Audio Design, these games are nominated Astrobot, Call of Duty Black Ops 6, Final Fantasy VII Rebirth, Senua's Saga Hellblade 2, and Silent Hill 2. Best Adaptation recognizes excellence in authentically creating shows, movies, and other creative endeavors based on video game worlds. Here are this year's nominees for Best Adaptation. Arcane, Fallout, Knuckles, Like a Dragon Yakuza, and Tomb Raider, The Legend of Lara Croft. For Best Narrative in a Game, the TGA nominees are Final Fantasy VII Rebirth, Like a Dragon Infinite Wealth, Metaphor Re Fantasio, Senua's Saga Hellblade 2, and Silent Hill 2. Games for Impact celebrates thought-provoking games with a profound pro-social meaning or message. Here are this year's nominees. Closer the Distance, Indica, Neva, Life is Strange Double Exposure,
Senua's Saga Hellblade 2, and Tales of Kamzera: Zao. The nominees for Best Community Support are Baldur's Gate 3, Final Fantasy 14, Fortnite, Helldivers 2, and No Man's Sky. In the category of Best Multiplayer, the nominees are Call of Duty Black Ops 6, Helldivers 2, Super Mario Party Jamboree, Tekken 8, and Warhammer 40,000 Space Marine 2. Best Independent Game celebrates games with a high degree of risk tolerance as they are produced outside of the traditional publisher system. The nominees are Animal Well, Balatro, Lorelei and the Laser Eyes, Neva, and UFO 50. Next is Best Debut Indie Game, which recognizes a development team that hasn't won a game award before. In fact, these teams published their first game in 2024. The nominees are Animal Well, Balatro, Manor Lords, Pacific Drive, and The Plucky Squire. For Best VR AR Game, the nominees are Arizona Sunshine Remake, Asgard's Wrath 2, Batman Arkham Shadow, Metal Hellsinger VR, and Metro Awakening. Part of the Game Awards is looking forward to what's next, and yes, we'll have lots of games to announce on December 12th. But what's the most anticipated upcoming game? Here are the nominees based on currently announced titles. Death Stranding 2, On the Beach, Ghost of Yotei, Grand Theft Auto 6, Metroid Prime 4 Beyond, and Monster Hunter Wilds. The Best Action-Adventure nominees are Astrobot, Prince of Persia The Lost Crown, Silent Hill 2, Star Wars Outlaws, and The Legend of Zelda Echoes of Wisdom. For Best Role-Playing, the jury selected Dragon's Dogma 2, Elden Ring Shadow of the Erdtree, Final Fantasy VII Rebirth, Like a Dragon Infinite Wealth, and Metaphor ReFantasia. In the category of Best Fighting, the nominees are Dragon Ball Sparking Zero, Granblue Fantasy vs. Rising, Marvel vs. Capcom Fighting Collection Arcade Classics, Multiversus, and Tekken 8. The nominees for Best Action are Black Myth Wukong, Call of Duty Black Ops 6, Helldivers 2, Stellar Blade, and Warhammer 40,000 Space Marine 2. Innovation in Accessibility celebrates games that are making our industry available and enjoyable to more people. Selected by a special committee of accessibility experts, the nominees for Innovation in Accessibility are Call of Duty Black Ops 6, Diablo 4, Dragon Age The Veilguard, Prince of Persia The Lost Crown, and Star Wars Outlaws. Next up, Best Family Game. The nominees are Astrobot, Princess Peach Showtime, Super Mario Party Jamboree, The Legend of Zelda Echoes of Wisdom, and The Plucky Squire. The Best Sim Strategy nominees are Age of Mythology Retold, Frostpunk 2, Kunitsugami Path of the Goddess, Manor Lords, and Unicorn Overlord. This year, these titles are nominated for Best Sports Racing, F1 24, EA Sports FC 25, NBA 2K25, Top Spin 2K25, and WWE 2K24. All right, it's time for our final two categories. For Best Game Direction, which recognizes outstanding creative vision and innovation in game direction and design, the nominees are Astrobot, Balatro, Black Myth Wukong, Elden Ring Shadow of the Erdtree, Final Fantasy VII Rebirth, and Metaphor ReFantasia. And finally, our global TGA jury, which I am not a member, has selected the following six games as nominees for Game of the Year at the Game Awards 2024. The Game of the Year nominees are Astrobot from Team Asobi, Balatro from Local Thunk, Black Myth Wukong by Game Science,
Elden Ring Shadow of the Erdtree from Sonic, Final Fantasy VII Rebirth from Square Enix, and Metaphor Re-Fantasia from Studio Zero. So there you have it. Those are your nominees for Game of the Year. Yes, that means you'll hear the game. وحاط لي إلدن رينك تكفى لا لا مسخره لا في غلط بالموضوع خلينا نكمل نشوف شنو بيقول قبل كمل ما ابي اسمع زعلت الفقره الاخيره بس Game Awards Orchestra conducted by Lauren Bell play their themes live on this very stage on December 12th but before then you can head to gameawards.com to help select the winners by casting your ballot in all categories also stay tuned for the announcement of our players voice category where fans 100% elect the winner of 30 nominees we'll announce those nominees on Monday December 2nd the winners in all categories will be revealed live during the Game Awards when it streams globally on Thursday December 12th starting with the opening act at 7:30 p.m. Eastern 4:30 p.m. Pacific 12:30 a.m. GMT at thegameawards.com our team cannot wait to share our 10th anniversary show with you I hope to see you then and don't forget to cast your vote كات اوكي لا مو كيفك اوكي اوكي قصينا كلمه على سقطت مني سهوا المهم ما علينا قول والله اشوف انه مبث زين نعم شنو خلص الحدث بس خلاص شي سمعت خلاص اعطي الايموجي هذا مال الجف اللي نزله عندك خاطر الكاتيجوري عندي عندك اوكي شنو مسخره خلي نقول كاتيجوريز ونقول له انا بتكلم خلي نقول يلا واحد امشي حبه طبعا قبل ما نتكلم قبل ما نتسولف بس احنا قبل ما نتكلم طبعا هو قبل امس ما ادري اللي قبله صرحوا ذا جيم اورز واضحه يعني من صرحه واضح الموضوع في ناس سالتهم بتويتر ما ادري بالموقع كتبوا تعليق شو اسمه قالوا لهم ان هل العاب الريميك هذه هل راح تترشح ولا دي ال سي والاكسبانشن قالوا كل العاب يعني الالعاب الريميك والاكسبانشنات الدي ال سيات التوسعات الاضافات اي شيء لها الحق انها تترشح لجيم اوف ذا اير ايش معنى هالسنة ليش ما رشحت السنه اللي طافت ليش ما رشحت ليش ما رجعت زينو بليد انا اول زينو بليد هذه اكثر لعبه انظلمت انا اول شيء خلل تقايم لا واضح ومن قال كذي يعني بيفوز الدر رينج واضح بيوصلها رمزيات انا عندي هذه الرمزيات رمزيات فعلا اوكي زين هو صدق واحد يستانس بس رمزيات بس لان هذا الشخص انا ما اثق بظلي اثق بهذا زين ف لا يعني انت طلعت سايلنت هيل وطلعت منه بعد سلب بليد ودخلت مكانها الجنجف انا ما لعبته بس انتم من كلامكم لعبه تليفون لعبه حلوه ادمانيه بس مو جيم اوف ذا يير زين أوكي. ودخلت مكانها شادو هذه اوف ذا تري خلاص خذت جائزتها واكتفت لعبه توسعه والدي ال سي اسمعني الاكسبانشن مال الدر رينج ابو فهد نعم ما في شيء جديد عن اللعبه الاساسيه نعم الاضافه بس نعم الاضافه حلوه كبيره كل شيء بس ما اشوف تنافس منطقه اي ما اشوف تنافس لعبه جايه من بلاي ستيشن 2 الى 5 بريميك كان محترم سايلنت هيل مع لعبه اوكي استرو واضح انه بيفوزون استرو وايد حاطينها بكل مكان اي زين ووكونغ اعتقد ووكونغ شيء شكليه ما توقع تفوز لان سالفه الاجندات ما اجندات اي زين ربع سويت بيبي هو شكله هذا واحد من الاجندات هو خلقين شيء شكله المهم هذا الاجندات زين ف وين ستيل بليد وين سايلنت هذا السؤال بس نعم حلو شوف عندنا خلنا ناخذ ما راح اقول طبعا كل الفئات المهمين اي عندنا طبعا افضل لعبه رياضيه او لعبه سباق اف 1 24 اي اي سبور فيفا 25 ان بي اي 25 لعبه مليفي مصارعه 24 ولعبه اسمها توب سبن 25 كاكوت تنس تنس اوكي اي انا بالنسبه لي توقعي مو صوب الرياضه انا دبدبي بس في احد صوب الرياضه هني لا انا اتوقع الفيفا يا فيفا يا ام بي اي لانهم يطقون على ام بي اي لاي قبات كره شواطئ انزين الفئه اللي بعدها عندنا فئه بعرب افضل لعبه استراتيجيه او سم عندنا لعبه ايج اوف ميثولوجي ريتولد الله وفروست بانك 2 وكينيتسوغامي مالت كابكوم باث اوف ذا جودس
لعبة اسمها مانر لوردز ولعبة يونيكورن أوفرلورد. شوف أنا شفت يونيكورن أوفرلورد وشفت فوس بانك هذيل، وأنا جربت كونيتسوغامي. إيه هذيل أنا أشوفهم واحد اللي قاعد راح ينافسوا حق بعض. يونيكورن وايد قوية، مات أتلس أتوقع أتلس. يونيكورن إيه يونيكورن أتلس إيه أتلس حتى رسام مال سكوير. إيه حتى مراجع عبد القادر مراجعنا كنا أعطاها 8.5-9 يعني، فقعقرة يعني لعبة يعني عليها الكلام. هي وفروس بانك 2 مانا لوردز كنا هم هذه معروفة هذه يعني قاعد تشوف اسمها وايد يعني. انت اشهر واحدة بينهم هذه كلهم ما يطاليها غريبة اللي هي ايج اوف ميثولوجي. هذه دي ماسترد بس الاسم لا يبقى طبعا ما تدري هذا شلون. هي اللعبة قوية ترى، هي ما فيها شيء جديد، بس يمكن ظهر اول ما نزلت كانت في اضافات اللي هي عليها جديدة اضافة فالظاهر. شكرا. نفس شادو اوف ذا ارتري ما فيها شيء جديد، منطقة وبوسات. لا هذه لنا قديمة يابها مرة ثانية وسووا لها ريماستر بس. ريماستر هذه لا، لأن الدي إل سي ها الإكسبانشن منطقة جديدة، وحوش جديد، وحوش جديد، مجرمين جديد. حلو. الفئة اللي بعدها عندنا أفضل لعبة عائلية أستروبوت، برنسس بيتش، ماريو بارتي جامبوري، ليجند أوف زيلدا، إيكوز أوف ويزدم، وذا بلاكي سكواير. والله هذه الفئة صعبة يعني. 3-4-5 أي. انا اشوف بين دائما بامبلي هذا شوف قايمها كانت حلوه ماريو دائما تفوز، بس اصلا داش بقوه فيمكن تاخذها منها. حتى بلاكي سكواير ترى بس مو هذا عادي ولا يصير شيء شنو هذا عادي كنا صح هذا انا لا عادي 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 فانا بالنسبه لي اتوقع فاميلي جيم استرو، بين أسترو وبين جامبلي. لا بين زلدة. لا زلدة مو عائلية أنا أشوفها. لا تعتبر لعبة عائلية يعني. هالجزء حسب ما أدري. بلاكي سكواير حاطين برنسس بيتش. أنا أشوف بين أنا عن نفسي أشوف أستروبوت أو جامبلي واحدة منهم. ممكن. ما تبي تقول رأيك؟ إيه ما يصير يعني. ما هو مو ما جرب عائلية. ألعب عائلية؟ إيه. اوكي كمل. انا العاب انا ما عندي انا ما العاب عليه ما تدور عندي. يلا الفئه اللي بعدها انت يلا تعال سولف. قول قول اي عندنا الفئه اللي بعدها افضل لعبه اكشن. نعم تفضل. اكشن جيم. اوكي اوكي. وور هامر 40,000 ما لعبته. سبيس مارين 2. سبيس مارين اي اوكي. ستيلر بليد اوكي. هيل دايفرز 2 زين. بلاك اوب 6 وبلاك ميث ووكونغ لعبه مليف المفضله. شوف الثلاثه ستيلر بليد ووكونغ انا ما كملتهم للامانه، بس اشوف انا اشوف نعم يستحقون شيء بين هالاثنين هذول. اوكي الدايفرز اوت. الدايفرز هي اكشن أوت اكثر شيء اونلاين هي ادري اوت ماشي. ومن الرابع انا اشوفها بين كود. كود انا ما يازت لي ما لا كود انا احس الكامبين خلصت ما ادري انا ما خلصت انا قاعد امشي فيها بس ملايع كبدي سالفه كل شوي طلع لي زومبيات. شنو كامبين زومبيات لا وبعد في هوك الحين طب شيء هوك يسوي لك والله شو مسخره هذا تسعينات هوك اي صح تعال صدق شو صح حرب الخليج هذا حرب الكويت شلون شو التطور هذا اللي عندهم صابقين زمنهم شو صادف العرب لا اوت انا اشوف يعني شوف امانه عشان اكون منصف بين ستيلر بليد ووكونغ منصف بس اتمنى انا سلت اخذ انا اتمنى بعد ستيلر بليد انا اتمنى الاثنين بس الاكثر ووكونغ اتمنى الاثنين ها والله اثنيناتهم يعني بس يعني ووكونغ ملاعبه بس قاعد طالع لا استاهل انت شلون ستيلر بليد ستيلر القلب يقول يعني فهد حلو الفئه اللي بعدها فهد خليك ويانا معك افضل لعبه قتاليه افضل لعبه قتال فايت مو سابق فايت تكن 8 اوكي مالتي فيرسز مارفل فيرسز كابكوم فايتنج كولكشن وجرام بلو فانتسي رايزنج تكن و هذا قاعد اقول لك خليك معاي وهدي التليفون معاي اول لعبه قلتها تكن تدري مورتال 1 مو منو مورتال 1 مورتال كومبات 1 لا ما هذا مو مارس اخلص اللي بعده اخلص قول ما نسيت دراجون بول سباركينج زيرو اوكي اي دراجون بول ولاعب كل هذول الا اثنين بس تكن ما قلنا شنو انت لاعب ولا تكن وهذه مالتي فيرسز ما شو اسمه مالتي فيرس سخيف ما ادري حد ما عجبني وايد طريقه سوبر سماش اي سوبر سماش ما عزت لي وايد تكن يعني انا مو لاعب عشق بتكن انا لعبت عشان بلاتينيوم وانتهى الموضوع
دراغون بول ترى يمدحونه، انا قاعد اسمع حكي عليه وايد يمدحونه، بس خسر الجمهور مو طبيعي. ليش سوت اكثر من 2,000,000 لاعب بشي ما له جمهور شيء فجاه هو طبت الحفره لعبوها خلصوا بعد دراغون بس بس هدوها بس والله. فانا اتوقع تكن 8 يعني الفئه خالصه حق تكن 8 وين كروس ديسندنت يبا. والفئه اللي بعدها عندنا افضل لعبه ار بي جي، ار بي جي اللي هي دراغون دوغما 2، الدن رينج، شادو اوف ذا ايرث 3، فاينل فانتسي 7 ريبيرث، ولايكا دراجون انفينيت وولف، ولعبه ميتافور ري فانتازي. شوف قول كلهم قوية بين الاثنين. ميتافور انا على ميتافور انا تبي صدق خلينا نخكو واقعيين كلهم كلهم يستحقون يكونوا بهالفئه ما عدا الدن رينج. لا الدن رينج تبي صدق لا صدق لا لا انا احب الدن رينج. لا انا فاهمك انت انت شي شخصات تقول الدن رينج وقلت انها تستاهل جيم اوف ذا قبل الدن رينج وقول دراجون دراجون دوغما. لا انا عن نفسي دراجون دوغما كلهم كلهم يستاهلون. هذه ما تقايش فان فانتسي انا معك بكون معك. لا صدق منو ما يقايش منو دراجون دوغما ما تقايش فان فانتسي انا اشوفه ما له داعي يحطونه ما تقايش اكون معك صريح انا اعشق اللعبه بس ما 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 تقايش فاينل ما قصدك ما تقايش الدر رينج نعم توسيعه قويه حلوه كل شيء هذه بس فاينل غير هذه منطقه وجزء دي ال سي لا لا خل قصدي انا قاعد اقول عن عن فئه ار بي جي مشكله خل ترشح دي ال سي بس من بينهم خل ترشح انا عندي خل ترشح الدر رينج بس ما ترشح دراجون دوغما اي اوكي ممكن. انا اشوف يعني لا بس انا شوف يعني انا ما لعبت دراجون دوغما 2 بس ترى لعبة ار بي جي تعتبر ار بي جي بحت اللعبه إيه هذا بس هو. فيها كل عناصر الار بي جي شغلات إيه. انا عن نفسي يعني ما يعني ما إيه. كملتها لان بس اوفر المشي اوفر المال ار بي جي هذا هو لا لا كافي ار بي جي قاعد العبها مو كذي عمق اكثر يعني فاينل هم عوده ار بي جي بس مو نفسها اللعبه اكثر ابطا ابطا دراجون دوغما ابرد شوي وايد بطيء ثاني شيء شوف الدر رينج طلعت بكذا مكان انا اتوقع ممكن ما اتوقع تفوز بلعبه السنه بس ممكن بس ترضيه يعني يفوزونها بشيء ترضيه شنو الدرينج الدرينج ممكن تفوز بترضيه هذه الفئه اللي انت تقول عنها اكشن ار بي جي وايد اشوف سالفه بين اثنين هذول ميتافور ما شو اسمه و لايك دراجون ياكوزا وفاينل دراجون مو موجود موجوده بالفئه لايك دراجون موجوده بار بي جي بين اثنين انا متوقع على حسب كلامكم ميتافور هذا الار بي جي على اصوله فاينل فانتسي ما لعبت للامانه بس شفت لقطات شفت امور سمعت كلام عنها شيء فاينل 16 مو السنه هذه نازله شطحت اوكي يعني مثل تقولوا شيء متطور انت الدر رينج اضافه خلكم واقعين دراجون دوغما انت ما سويت شيء انت طورت بس هي نفس الاول نفس الاول مع تطويرات يعني توقعنا نشوف مناطق جديده امور مو مناطق جديدة اقصد يعني كانت فيها مشاكل تقنيه ملغومه في افضل لعبه ار بي جي بالنسبه لي انا يعني بين ثنتين بين ميتافور ولايك دراجون للامانه انا لايك دراجون انا يعني لعبت تشابترين بس لا انا لعبت اوكي وايد شفت ميتافور لا ميتافور انا اشوف ان ميتافور راح تفوز بس القلب يقول لايك دراجون حلو نروح حق الفئه اللي بعدها قول افضل لعبه اكشن مغامرات مو اكشن بس اكشن مغامرات عندنا أستروبوت برنس اوف بيرجا لوست كراون سايلنت هيل 2 نعم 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 ستار وورز اوتلوز وزلدا ايكوز اوف ويزدم وانا لعبت واحد فيهم اللي سايلنت هيل ما سمعت اتوقع هني راح تفوز سايلنت هيل احساس عاد صدق انا اتوقع هني شنو اللي راح يفوز أستروبوت هو واضح بيفوزون انا هذه الفئه بالضبط اتوقع أستروبوت شيء حق سايلنت هيل أستروبوت راح تطلع لا لا انا اقول لك في سايلنت راح ياخذ شيء بس هذه اتوقع أستروبوت لان سايلنت ممكن تفوز وايد ادفنتشر هي كنت فوز موسيقى سايلنت ترى حتى برنس اوف بيرجا لوست كراون ترى حلوه كانت لا بس حلوه بس اكشن ادفنتشر كانت نسيت لا لما نزل دي ال سي مالها حلو ترى لا لا حلو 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 الدي ال سي ما لعبت بس الجزء يعني حلو الفئه اللي بعدها عندنا اكثر لعبه مرتقبه اوكي هذه فئه صعبه عندنا لعبه مونستر هانتر مونستر هانتر وايلدز ومترويد برايم الرابع جي تي اي 6 جوست اوف يوتي كله ستراندينج 2 اون ذا بيتش ديث ستراندينج من الاخر رفيجا كوجيما الكلمه اللي قلتها شوف اذا تبي تاخذها كذي انا معاك 100% الكلمه اللي قلتها قبل شوي خلاص اذا تبي تاخذها على العالم كله جي تي اي وانت مغمض انا اشوف العالم صح شنو على المجره كلها مو العالم بعد ايش تبي لا بس رفيجا هذا كوجيما قلت لك اذا هو بيسيسها هو مسيس كامل الحدث خالصين منه مسيس يعني اي عن نفسي انا اشوف ديث ستراندينج انت تشوف يعني انا ودي اقول لا سوري مو ديث ستراندينج مترويد هالمره يعني انا اقول مترويد اي
لا ما اعتقد. انا قاعد اقول لك ودي انا ما اعتقد انا ادري راح تفوز ديث ستراندينج 2 او لا لا تقول ودك لا تقول ودك انا اقول الشعبيه الاكثر هي جي تي اي يمكن بس انت وايلد ستار هم هو بيراضي بيراضي كل شيء بس اليابان ليش راضي يعني بروح عشان يزيد المحبه بينه انا داعي راضي يعطيك اياها هذه انزين سؤال جي تي اي روك ستار ما همها فازت ما فازت طبعا ما همها صدق بس صدق من اكثر لعبه مرتقب يبا هذول صاد دق عليه قال جيف كيلي دق على روك ستار قال لي انا بحط اسمكم تمنوا حط حط حطي فكنا بس ما حد راح يقول لك العاب حطنا تبي تزيد حط حلو عندنا الفئه اللي بعدها افضل لعبه اندي او افضل لعبه مستقله اوكي انيمال ويل حلوه هذه بلاترو وين الحانة؟ ما لعبنا لعبة الحانة. لا موجود. لوري لي and the laser eyes. ما لعبت. نيفا. ما لعبت. UFO 50. اتمنى انا المول تفوز نيفا انا نيفا صراحه نيفا ما كملتها الفئه اللي بعدها العابك بعرب شنو يوفو 50 جوك المهم شنو بالصجب هذول شوف اركيد العاب اركيد عندي الفئه اللي بعدها بس ديبيو اندي جيم افضل لعبه اندي اول ظهور للاستوديو نفسه او للمطور نعم انا المول بلاترو، مانر لوردز، باسيفيك درايف، وذا بلاكي سكواير. أنا ودي. شكلها بلاكي سكواير. لأن لعبة فنانة. مدح كبير. توجه فني والجيم بلاي حلو. فكرتها حلوة. حلو. أفضل لعبة مالتي بلاير متعددة لاعبين. بلاك أوب 6، هيل دايفرز 2، ماريو بارتي، تيكن 8، وور هامر. ماريو بارتي. شو اسمه؟ مالتي بلاير بس مالتي بلاير بلاك اوبس اوكي هيل دايفرز 2 ماري بارتي تيكن 8 وور هامر والله مالتي. كانت هيل دايفرز يعني اول ما نزلت كانت حلوه قويه بس بعدين ماكو شيء بس خلاص بس هم قاعدين ينزلون ابديتات بس احنا وقفنا عرفت اشوف اتوقع ماريو يمكن ماري بارتي ماريو. بس لا مشكله مالتي بلاير مالها خايس يعني انا اتوقع على الضجه اللي صايره والناس اللي كثر حابين اللعبه قاعد يلعبونها وور هامر لانه وايد قوي المتبلاير إيه عندهم هناك وايد يحبونها اي خل عندك التهني لا يعني شوف العالم جت له فتره ويمكن الحين قاعد يلعبونها الا ان هالجزء ترى وايد ركزوا على الاونلاين وايد ركزوا اتوقع ممكن تفوز ممكن صح افضل سرد قصصي نعم سايلنت لا تكلم من غير سايلنت سنو الساقة هل بليتو فينو أنا صاير عاشق كمل بعد هنشوف السرد القصصي سايلنت هيل 2 سنو الساقة هل بليتو ميتافور ريفانتازيو لايكا دراجن وفاينل فانتسي 7 ريبيرث أتوقع أنا أتوقع أنا مسبب عرب هل بليتو هل بليت وفاينل لأن سرد سنو الساقة إلى لا سرد قصة يعني نفس الأول السرد القصصي حلو فيها سرد حلو اي فاهمك هذا الليحن هذيك تكلمها اي بس انا اتمنى سايلنت هيل فاينل مو حلوه قصتها حلوه بس سرد القصصي طريقه سرد القصه بعرب باللعبه ما يسرد لك القصه ما تتقارن مع سايلنت هيل ولا هيل بليد 2 عرفت سايلنت مينون ورايح لا ولا مينون والله ولا قاعد غلط على سايلنت هيل مينون يردوا على مرته ميتة ادبسه فيديو ادبسه فيديو الحين انزين الفئه اللي بعدها عندنا بيست ادابتيشن افضل اقتباس سواء مسلسل لعبه لفيلم او مسلسل او انمي مثلا اركين اوكي هذا التوازن الموسم الثاني عندنا مسلسل فول اوت من لعبه فول اوت ومسلسل ناكلز من سلسله سونيك ما حد يمدحه مسلسل ناكلز ولا فيلم ناكلز مسلسل ما ادري ولايك دراجون ياكوزا طبعا من ياكوزا سيء قالوا وتوم برايدر ذا ليجند اوف لارا كروفت انا ما شفتها شوف انا شفت لايك دراجون اول حلقتين ما يازلي
شوف هذا الفئة هذه واضحة وانت مغمض تدري منه راح يفوز. فالوت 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 لأن أركين خذت حقها صج أدابتيشن أوكي صج خذت حقها خذت حقها الحين على تقايم فول أوت وعلى الضجة صح هذه واضحة. أنا أشوف فول أوت تستاهل. الفئة اللي بعدها عندنا أفضل تصميم صوتي سايلنت تصميم صوتي مو ألحان لا يطالع الصف ثاني بعد أستروبوت تصميم صوتي مالها كان خيالي أستروبوت بس أستروبوت بلاك اوب 6 فاين فانتسي 7 ريبيرث هيل بليد 2 هيل بليد سايلنت هيل 2 الاثنين هيل بليد وسايلنت هيل بين هيل بليد سايلنت هيل هيل بليد شنو عود هيل بليد سايلنت هيل بس يعني سايلنت ترى هم قوي بس سايلنت هيل لازم اللي يلعب لازم يلبس سماعه تكفى ما راح يقول رامي رصاص قص على منه بس الصوت تسمع من هنا لهني يروح يا عمي زين خلاص فوق راسك على قولتك هذا كله ديزاين 1990 وهوك شنو فانت ملي في شو سنته اود ديزاين ايه صدق قوي يعني الحين الفئه المفضله عندي انا شو صوتها افضل الحان ايه سنت ستيلر بليد سنت هيل 2 ميتافور فاين فانتسي ريبيرث واستروبوت والله قوية الفئة قوية قوية بس. كلهم نار مع أستروبوت مو قوي موسيقى عادي 203 بس عادي موسيقى عائلية بالنسبة لي ما يستاهل تحطها بهالفئة صح صح مو الواو اللي حطها بسبوتيفاي عرفت لا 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 البليد ما فيها موسيقى كان قوي ما فيها موسيقى بس البليد انا عبالي قصدك ستيلر بليد ستيلر بليد ما كان في موسيقى ذاك ما مو هالبليد فيها ستيلر بليد ستيلر بليد وكأنني أسمع نير حلوة حلوة نير صح مشابه حق نير بس من غير معنى سايلنت من غير معنى بس سايلنت أنا أشوف وايد حلو بس شوف يمكن على بنا سايلنت جاية من موسيقى قديمة مسوي لها أبغريد ريميك وهذه وستيلر بليد بليد طلعت فجأة أو أو ميك من ميتافور ميتافور سنتراك روعة ما سمعته يابانيين يابانيين معروفين هذا ربع برسونا يخرعون بالسنتراك برسونا يخرعون بس أكيد يعني. إيه. هم عندك فاينل فانتسي ريبيرث يعني. هم سكويد قوي موسيقى. أنا أتوقع. هو صعبة. أتوقع السلبليت. صعبة. أتوقع السلبليت. أتوقع. السلبليت. من عيل سايلنت. سايلنت. أنا أتمناها سايلنت. أنا أتمنى سايلنت. بين ثلاثة. سايلنت ميتافور. بس أنا سمعت إن هذا عنده عنصرية جيف كيلي مع بعض الألعاب. راح يعطيها واحدة يا هذه. أو أودي ديزاين. راح يعطيها شيء بس. أتوقع يعطيها أودي ديزاين. نصش كان قوي اللعبة حرام يعني مجهود كان قوي صراحة شخوصي شخوصي هذا سخيف هذا الجفكيري متى يغيرونه صدق الحين كرهته زيادة كان بعد كرهته زيادة أنا مزاق خلقية شي كارها حلو الفئة اللي بعدها Best Art Direction أو أفضل إخراج فني أستروبوت تستاهل بلاك ميث ووكونغ نعم تستاهل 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 ميتافور تستاهل نيفا تستاهل الدرينج والدرينج ما الدرينج لا ما لا لا مولح لا شوف احقاقا للحق اي بكل امانه لا لا بكل امانه صدق انا اشوف مثلا المجهود اللي سووه بالاخراج الفني مال ووكونغ ميتافور ما لعبته انا قاعد اتكلم باللي انا لعبته ووكونغ تستاهل تستاهل اخراج فني كان اضبط منها اخراج فني في الدر في اضافه الدرينج كانت وين لما تكلم بيضه وبس خلاص لما تدخل اي لما تدخل على الزعماء انت شايف لما انا اطلع من شابتر لتشابتر شنو يصير بوكونغ اللي هو تشوف الانترو الانترو بروحه صح صح بس الانترو قفل قفل الانترو قفل بس هي انا ما اسف انا صح هذا طبت معي قطيت عليه طوق النجاة احنا طلنا قلنا موز احنا أوكي بس يعني نصج الارت دايركشن حلو شوف الفئات الالعاب كلها مستحقه ما عدا الدر رينج للامانه يعني بدال ما تحط لي الدر رينج حط لي تكفى قل لي شنو كان دخول الدر رينج مقارنه بدخول وكونغ صفر على الشمال ماكو بس قاعدين صفر على الشمال مفيد انت مش بيضه وبس خلاص على كونغ احنا بنشيل الدر رينج وحط شيء مكانه يستاهل اذا شلت الدر رينج اعطيك مثال بالنسبه لي لعبه اخراجها الفني زين اخراج فني اقوى من الدر رينج بلاكي سكواير صح شفت هذه بلاكي سكواير راح يهجمون عليك لا لا هذا الكوميك اللي تبطل كتاب
شوف الاخراج الفني مالها صح صح شوف قلبه ال 3 دي مع ال 2 دي مثلا صح صح وال كله صح صح فهمني الدر رينج اخراج الفني واحد من اللعبه الاساسيه للاكسبانشن واحد غير لك العالم غير لك دخلت البوس يدش على جنب يدش يمين يدش منوك هذا كان في حوارات وكان كان في حوار اكو تشابتر انا خلاص قاعد طالع والله شو ليش مهتمين كذي بالاخراج ولفه الكاميرا ما عليه زين سايلنت هيل 2 مخرج فني ريميك في هم قالوا يحق حتى الريميكات الترشح وين هي لا بس شوف كميه اللي سواه ووكونغ بالاخراج زين موجوده انا قاعد اتكلم انت ليش حاط الدر رينج انا اقول شيء يرد عليه ووكونغ فاهم فاهم شيل شيل مثلا شيل الدر رينج حط سايلنت هيل حط اللعبه اللي انت قلتها ريبيرث مثلا شوف ار دايركشن ما في هذه ارث اصلا فاينل فانتسي معروف يعني ربع فاينل معروفين بال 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 بالانترو والكاتسينات و... صح انا يا حجي كاتسين مال فاينل فانتسي لايت لايتنج كنا لايتنج لا لا فاينل فانتسي 15 اي اكو كاتسينات والله لحد الحين اذكرها لما تنادي الاودن شلون دخوله تكفى فوقك لا اودن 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 قاعد تنادي الاودن الحصان كان كنا لا قصدك يمكن غلطان ماي ماي شو اسمه ماي والماي ما ادري والسيك وذاك اللي الاشقر وكابوس اللي مع السيكل اللي واللي يتعرفون على بعض شو يجمعون التيم مع بعض الاسمراني وكشه 13 انت قاعد تعكس انت طمر لان في منها بارت 1 بارت 2 13 2 بعدين لايتنج لايتنج ايوه لا لا 13 الاولى تكفى روح شغله باليوتيوب الحين تقولها شلون سوى بهالزمن قوي قوي احلى اجزاء فان فانتسي اصلا نيفا نيفا تستاهل ما لعبت اجمل الاغاني الروسيه المهم على السريع ار دايركشن انت تقول منه ووكونغ افضل اخراج فني ووكونغ ووكونغ مليفي ما راح اقول ووكونغ بقول استو عصري نفس جيف كيلي شخوص شخوص يحق له انا من بين هالالعاب ما عليه راح اقول ووكونغ اوكي للامانه بارب ما انا عجبتني بلاكي سكواير بس مو موجوده بالله صدق لا بس لانه ما يحب جيف كيلي عادي اوكي ووكونغ اوف ووكونغ كلكم شيء ضدي شاف لقطات كلكم علي ولا نيفا ما عرفته انا بس عندنا افضل اداء صوتي اوكي برايانا وايت من فاينل فانتسي 7 ريبيرث البليد شخصية مو كاتب من شخصية اوكي هانا تل ها اتوقع ايرث اتوقع انا ايرث اي او هذه ساينت في بعد ما ساينت كنا شخصية اي كاك ياي كان انت ما تستعين ياي كاك كاك اخي شوي صابق الزمن وايد هانا تل او هانا تلي اللي هي من ما لعبة لايف سترينج اوكي شو اسمه هذا ها لا البطله هذه اتوقع هامبرلي غونزاليس لعبه مليفي ستار وورز اوتلوز تكفى على شنو وميلينا يورجنز اللي هي مالت سنوه لعبه سنوه اوكي هذا اقول هذه ما توقعت شوف اذا خذيتها مره ثانيه هذا انجاز تاخذها من موظفه تك هي نادوها كذي صدق والله كانت موظفه الاول ما لقوا احد قالوا له تنجربي وانت وينك صار لك ساعه تسجل فويسات صوتك الشجي وين انا صوتي شجي روح قدم عليهم وين اقدم عليهم قدم على الاستديوهات قول لهم انا صوتي جبلي صوتي جبلي لا اوف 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 على وجهي ترى اوف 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 ابو رحم ونايم مختلف يلا الصبح لك علوش بيقول كمل المهم على ميجنا اوف الاخير والاخير عندنا لوك روبرتس اللي هو جيمس ساندرلاند من سايلنت 2 انا ما عجبني صدق والله لا ترى ما يقايش اداء سنوه اداء سنوه ما يقايش بس هو يعطيك الاكتئاب اللي انت عايش فيه ايضا ما يقايش لا لان يابك شخصية جيمس يعني عيش الكتاب يا الكئيب لا أنا عشت بسنوة أكثر عشت بسنوة؟ عشت هناك أكثر أنا ما في إحساس أنا يعني خصوصا اللقطة الأخيرة اللي قاعد بالنار أنا بروح فوق أوكي مش لا لا مو كذي بارد مشاعر بارد لا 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 بعد مريض
تشوف الكآبة. أنا بين لوك روبرتس اللي هو جيمس ساندرلاند سانت هيل وميلينا يورجنز سنوا. جيمس ساندرلاند الصيني وجهت حية الصيني. وجهت حية الصيني. ما تعرفه من الصيني؟ صاحبنا؟ صاحبنا اللي قاعد هني كان. أعطيته لقب جيمس ساندرلاند الصيني. حلو. الفئة اللي بعدها عندنا أفضل لعبة مستمرة. نو مان سكاي. لا مو موجودة. لا فورتنايت. خلاص. فورتنايت. أنا توقعت. لا ما توقعت. هل دايفرز 2 اقوى من فورتنايت؟ صح. اسمع فورتنايت هل دايفرز 2 فاين فانسي 14 الاونلاين ديابلو 4 ديابلو وديستيني 2 ديابلو انا اتوقع هالمره تاخذ ديابلو 4 ديستيني ماتت خلاص لان نزلت نزلها حتى ديابلو الجديد فيك فيك تبي نقول على الهواء دي سي مال ديستيني كان تقييمه عاليه صدق حتى هذه بس اوف هيترد بس انا اتوقع هالداروز لان جديده لا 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 لان وايد ترشح على الاقل يعطونها واحدة ولا يعطونها شيء ترضايه ولا ترضايه اوف ثاني شيء تو نازل شلون مستمره اي صح لا دعم مستمرة بالابديتات لا يبا شنو سوالها اليوم السنه نازله فضاء جديد ما شو طياره جديده يلا مستمر شوف كل اللي ترى قام يخرف والله هذا شنو معود لاي بالعيد حط منين جبت لي يخلف خلي يزعل المهم الفئة اللي بعدها عندنا أفضل إخراج مو فني إخراج إخراج أوكي أستروبوت إنزين بلاترو يبي يفوزون أسترو واضح جنجفة جنجفة بلاترو يا جماعة لاكمس وكونغ أوكي إخراج أوكي ما راح يفوزونها ميتافور ريفانتازيو أوكي فاينل فانسي 7 ريبيرث راح يفوز فاينل ألدن رينج شادو أوف ذا إرثري خلاص شكرا شو طلعت منك لا شوف هذا اخراج يلا برايك اخراج شنو ووكونغ ووكونغ بس انا يعني اللي قاعد اشوفه انه اتوقع شو بيسوي هذا وفد قبل ما تقول ووكونغ انت شايف كميه فيديوهات كافيه حق ريبيرث فاينل ولا مو شايف لا مو شايف كافي اتمنى انك تشوف بعين قول لي ووكونغ او لا ما اقدر احكم بس انا هذا ولا تحكم على انت ما شفته انا حكمت باللي لعبته اللي هو ووكونغ نعم هذاك فاينل تفوز عليه بالعافيه المهم شلون؟ على بالعافيه الله يعافيك انا اتوقع هذا طبعا هو واضح انه راح يلعب بالارقام ويوم قال اخر شيء انتم تقدر تصوتون حق الشكليات ولا راح ياخذ ولا عشان باكر عقبه يقول ترى مو انا اللي خسرته انتم الجمهور اللي خسر الجمهور كم نسبه الجمهور كم 10% الجمهور 90% الجديد اوكي وهو قال عادي شنو يعطيك 80 والجمهور كله صوت للرينج ما 10% الجمهور بفايد اي يطلع لك 90 انه فازت هذه عنهم مثلا 90 او 100 مثلا او 90 هي يكون التحكيم عطوها 80 التحكيم عطوها مثال يا والجمهور عطوها قال والله الجمهور عطوها 10 فازت الدرينج ايش دراك انت تدري ما تدري ما اتوقع واضح انه في تلاعب بالارقام انا اخراج دول فلوس اخراج ريبيرث معنى ميزاكي يعني وياه مو وياه فلوس يعني ميازاكي ما أدري. آه راس عود يحب الفلوس. ليه صدق راس؟ توقع هذا. ترى مو هو اللي مو ميازاكي يعطيه ما إلا هذا. فروم سوفت وير. لا هو يربح ميازاكي عشان يأخذ دعايات منه. عنده جمهور. تلياية. عنده جمهور. عنده الأقوى منه. أنا بس أنا قاعد أقول. عنده الأقوى منه عنده كوجيما. لا أنا بس قاعد أحاول أفتري. افتري عليه. فتوتك صحيحة. مو يفتي يفتري. يفتري يفتري. زين مليفي اخراج والحب فاينل فاينل وكونغ الدرينج وشنو استرو وسايلنت لا مو حاط سايلنت ميتافور مو حاط رجع لا تنسى بلاترو بلاترو انا بشوف لا شو صاير ميتافور كان حلو الاخراج كوت بستة وكذي ما لعبت بس من لعبه بلوشي غطسة بالبحر هذا خلص منه ميتافور وفاينل واحده منهم شوف ميتافور انا ما اقول ميتافور كاخراج هالمره لان ترى وكونغ بس هونت لان شوف كاخراج يعني ترى هي ما فيها اختلاف كبير بينها وبين نتكلم بيرسونا اخر واحده بس حلو كان حلوه روعه الاخراج حلو بس ما اعطاك شيء جديد وايد بس مو بلاترو يعني مو جنجفة مو بلاترو انا بعد الحدث هذا خلاص بعد ما قام يهمني لا يعني حتى لو ميازاكي ينزل بلاد بورن 2 وتفوز ما راح يهمني لان كله دام الاجانب كله خزعبلات ايه كل ايه الاجانب كلهم يا شو اسمه يا مني يا مني الاجندات مالهم اي اخر حكي منه يعني والله العظيم مو كونغ ما تفوزون عشان اجنداتهم
بس الشحة يعني كتاب حطيناه صورة بس كذي ايه حطيناه مع انه واضح انه المهم شنو عندنا اخر شيء اخر فئة واهم فئة طبعا إيه؟ اللي هي لعبة السنة Game of the Year اس روبوت اوكي إيه. تستاهل انها تترشح تترشح من اللي ما لعبته بس شفته وايد اوكي بلاك ميث وكونغ تستاهل تترشح واتمنى تفوز ميتافور ريفانتازيو تستاهل انها تترشح حلو فاينل فانتسي 7 ريبيرث بلاترو وصلتكم انتو تنجفة و لعبة بوفايت ستيلر بيت لا الدرينج ستيلر بيت لا ها الجف كيلي يا حيوان شيل شيل جنجبة حط سايلنت هيل شيل الدرينج شيل الدرينج حط ستيلر بليد شكرا يعني هذا صج ترى يعني احب العاب ميازاكي بس لا بسخت جايب العاب ضخمه لعبه جديده ستيلر بليد بكبرها جايه زين اروح اشيلها احط مكانها شو اسمه كذا المطور ما له خلق بالدي ال سي اوكي سوى العالم ما حط لك حتى توفيات اي تروفيات تعال صجي يلا شلون هذه رشح هذا كف ترشح شلون رشح واخر شيء حاط ما فيها تروفيات والبص الاخير ما لي قايل بس البص الاخير معروف منه ولكن الارض كلها عرفت منه على بنا قصه ما شاء الله ما يخالف على عيني وراسي بس اي قصه اللي يبي لك ار ار مارتن قاعد يمك عشان تفهم اي اوكي بس يعني اوكي في زعماء حلوين بس ما اعطاني الاخراج اللي اعطاني اياه مختلف عن اللعبه الاساسيه عن اخراج ووكونغ الطق العالم مال ووكونغ الترانزيشن اللي يصير بشخصيه ووكونغ شلون التحول تاخذ تختبس البوس تحطه عندك اللعبه حلوه ووكونغ حلوه حلوه سلب بليد اللي ما ترشحت الموسيقى سايلنت هيل 2 اللي ما ترشحت سايلنت هيل 2 بالضبط يعني على دي ال سي ليش رشح دي ال سي هالسنه ليش ما رشحتها خلص ابوك انا اوكي مطبل بس زينو بليد فيوتشر ديمت هذا تسميها اكسبانشن دي ال سي اذا تبي قصه تبي سايد كويست تبي جيم بلاي زينو بليد الثالث نزلها ثلاث دي ال سيات في واحد اسمه فيوتشر ديمت هذا صدق دي ما رشح فيوتشر ديمت اللي هو الربط بين الثالث مع الاول يكون زين يقول لك الدي ال سي احنا من اللعبه الاساسيه بكبرها بالضبط هذه اللعبه هذه مو عاد تقول مو عن الدرينج على اللعبه الاساسيه بكبرها تخيل شوفهم بتويتر مسوين حمله قاعد شخصنا الله الحين يعني الحين انتوا اعترفتوا بالريميكات والدي ال سيات والاكسبانشنات ان تترشح جيم اوف ذا اير وين ايام زينو بليد فاهم قصدي بالضبط زينو بليد بحد ذاتها اكثر لعبه مظلومه بجيم اوف ذا اير صح من ايام زينو بليد 2 زينو بليد 2 يعني المفروض كانت تاخذ الحان اقل شيء الحان موسيقى فيها قويه زينو بليد 3 ما شمت ولا شيء زينو بليد 3 ظلم ظلم فازت بشيء ترشحت سكور ترشحت ار دايركشن بس ما فازت ما المجهود اللي سووه استوديو ووكونغ ترى جديد ستار بليد جديد فجاه طمر لك بهالشكل واستوديو اول لعبه لهم اول لعبه لهم ووكونغ كم سنه يشتغل فيها اعطي 8 سنين كنا اعطيها ما رش مثلا ما واضح ما بيرشحها ريميك مال سايلنت هيل انا لعبت القديم جزء من اللعبه لا فرق شاسع فرق السماء والارض صح ريميك كان محترم صح في بعض الاخطاء عدلوها بس حرام ما ترشحها سيلفر بليد يعني شوف من بين الالعاب اللي الجيم اوف ذا يير دخول سيلفر بليد هم البدايه كانها قويه صح سيلفر بليد ايه؟ اعلى لعبه تقييم من اللاعبين صح اعلى لعبه اعلى حصريه بلاي ستيشن تقييم من اللاعبين ترى حتى يعني متكرتك جيم بلاي قوي ترى جيم بلاي روعه جيم بلاي يعني كاو استوديو اتوقع اول شفته باول لعبه يسويها هذه كنا تعطيني اياها اوكي انا عندي مشكله معاها كان بالقصه بس كجيم كلعبه بشكل كامل لا ترى بيرفكت جيم بلاي جرافيكس موسيقى عالم اللعبه يعني كان حلوه بس يعني وأول لعبة لهم كذي تعطيني إياها بهالشكل ترى ممتاز. بيرفكت لعبة ما كان فيها مشاكل نهائياً يعني نزلت كاملة. ما فيها أبديت. تذكر العرب؟ أنا خلصته وما شنو ما نزل ولا تحديث. ما في. حتى لو نزلت. رديت البيت شغلت أبديت. حتى لو في تحديث 1.004. تعال. إيه أدري. ذكرنا بشغلة فئة أكثر لعبة مستمرة شنو كانت؟ مستمر هل دايفرز؟ هل دايفرز؟ أوكي خليك أنا جايب عندي حكي. دايفرز بعد. ديستني بعد.
ديابلو 4 اوكي هذا على ما دورها فورتنايت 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 شيل هيل دايفرز حط هذا شو اسمها ذا فرست اسندد ترى اللعبه في ابديت حط 5 ديسمبر في ابديت اضافه شخصيه جديده وكل شيء المفروض مو تبلاير مو لانها تو نازله نفس هيل دايفرز ترى هالسنه نازله هيل دايفرز ادري بهذا لا هيل دايفرز ترى اعلنوا وهم كبروا اعلنوا وقالوا انسحاب مجموعه من اللاعبين اي فهمتك قصدك انه بدال لا يحط هيل دايفرز بس يحط معاه فاز السندت شيل هيل دايفرز او حط فاز السندت اي تستاهل فاز السندت يعني لا مستمره اللعبه لحد الحين 5 ديسمبر في ابديت اللعبه ما تخليك تروح كل شوي طلعت لك ابديت الالعاب كلها تستاهل تكرار على طار التكرار هيل دايفرز لهني تكرار ام التكرار هيل دايفرز هيل دايفرز هون ام التكرار مش ملينا احنا ايه؟ ماكو شيء العن من تكرار فرست سن صح وهذه هم تعتبر شوتر لوتر هذيك اكشن هم شوتر هم نفس الشيء ما في شيء لا انا اذا بقام بينهم الافضل لا فرست سن افضل مع ان هذه ببلاش هذه بفلوس بفلوس يعني مفروض لا متزوز هذا بس انا بالنسبه لي اللي اتمناه جيم اوف ذا يير قول ضمن السته اللي موجودين يا فاينل ريبث يا ميتافور للأمانة انا اتوجه لليابانيين اوكي بالسنه هذه اليابانيين يتفوقون وبجداره اتوقع من العناوين ان راح تفوز فاينل اتوقع تفوز فاينل رسمي باجي كلهم اوت مظلومين منهم ووكونغ منهم سايلنت ومنهم سيلفر بليد اللي ما دشوا يعني انت انا اتوقع بتفوز خلاص فاينل تتمنى اتمنى ووكونغ مع انه ما في بعد السماء والارض والله العظيم بعرف اتوقع جنجفه تخيل والله الفازت الفازت انا راح لا انا اتوقع ميتافور احتمال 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 الفازت يمكن حسابي مال تويتر انقفل ليش؟ يحوش أباد يمكن راح تسوي سبام حق راح أسبه لأن أنا سبيت هذا واحد وعادي يكسر فينا كلنا وأستروبوت تفوز زين أبو عرب شنو؟ أنا اللي أتوقع شو اسمه أستروبوت اللي راح يعلنونه يعني أتوقع أن هي تفوز إيه إيه تتمنى أتمنى أنا قاعد أشوف أنه كونغ قوية كونغ يعني يعني بس راح تلعب ما نزل لها ابديتات وايد صح ما نزل ما نزل لها بس شوي انا اتوقع اتوقع الدرينج تتوقع لا اتوقع صدمه اختيارك صدمه لا لا اتوقع اتمنى مو اتمنى يعني الريال صرح علشان الدرينج اتوقع الدرينج واتمنى فاينل او ميتافور واحد فيهم عندي انا جدا سعيد شو تتوقع رد الناس على اذا فاز الدرينج ربع سوز حسنسون انت شوف رد الناس لما اعلن ان الريميكات راح تدش من ضمن الجيم لا اوكي الفاز مال سولز راح يستانسون بس مو كله راح يصير في لا المطبلين هذا اللي ما يشوف المطبلين 100% ربعك لا بس انا يعني. بس انا حقاني صح انا نعم احب العاب سولز والامور هذه بس لا فعلا اكو العاب الحين في وقتها تستاهل اكثر من الاضافه من توسعه الدرينج صح فعلا انت جايب لدخول دخول وكونغ مع دخول إضافة إلدر رينج بيضة طاقها وسحبني تشايف الدخول فوق الغيم والموسيقى الانترو مع وكونغ شنو يا رجل عسكم والله الكلب اللي نزل من وكونغ من البداية نزل مع صاحب من فوق الكلب أحلى من البوس أسود بذهبي تقول موتر والله تقول كنا رنج انا اتوقع اسود داخل ذهب يا رب انا اتوقع ميتافور راح تفوز واتمنى فاينل انا انت منصف كذي زين انا مو منصف انت تتوقع منه قال قلت لك اتوقع بتفوز فاينل اتوقع يتمنى وكونغ بس مع انه والله استرو هم مشكوك فيها بعد ممكن طيب ما ترضيه هو يحب لا اذا راح تزمني بلاتو اذا فازت لا هذه صعبه صح قاعد تخيل والله يعني. اتوقع راح يطلع بالشر راح اطق بلوشي عرفت راح اطق بلوشي لا بلوشي هني مو تغرقه هني تحفر تدفنها عرفت وترش ما يمكن يطلع منها ثلاث اربع عرفت بس هذا اللي عندنا راينا بالجيم وودز انا صراحه رمزيات يبغى هذا فازوا شكليات هذه يا جماعه فاز من يخلي يفوز اللي يفوز بس اهم شيء دام انتم مستانسين باللعبه الفلانيه بس اصنع لنفسك لحظات حلوه تكره جفكي وايد
وركن جيف كيلي على بالادراج خلصوا خلصوا يمكن نسوي شيء منو؟ ها؟ يعني والله مصدق انت شو رايك بالجمله هذه؟ ها اصنع لحظه نفسك لحظات حلوه في الالعاب واركن جيف كيلي في الادراج. الله الله جديده جديده ما مضبوط قافيه مو مضبوط ابدا ابدا ما في ما في القافيه واحده رفعت لا انا خلي شوي المهم يا الربع وسو حق جيف كيلي لا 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 بس بيختم بيختم بس انا مو مخلي مسكين هذا هو المهم احنا بالنهايه ننتظر تاريخ 12/12 الحدث الرسمي ونشوف لا طلع مو بعد مو اول بعد كم يوم لا تاريخ 12/12 طبعا حدث جيم اوردز نشوف منو اللي يفوز ومنو ما يفوز والاهم من هذا كله نشوف الاعلانات انا هذا اللي انا ناطره انا ناطر الاعلانات ويعطيكم العافيه يا الربع ولا نشوف يعني بلود بور 2 خلاص بودكاست اخذ مشاركه خلاص متابعين اخذ متابعين صح صح يلا سلام يا رب والله سلام عليكم.